كبرات تغطاتلتي مدبر ساتلايت تلفزيون إريسات نلومي بزعبا نؤس زوبا بارنتو زلهسس حدا مدب حزنا لكم قريبنا لنا نمكت تالو بخبري نعدم أب شحن تعات 296 منقست إرترا نتهاجر أب شدش تزوباتات كفافلا حنت غاباتن قاش باركا خونت إذا زوبا اتاخب كل زعابيت كونت بتيزل لو حرشاو تحستون معدناتن قوفا هاجر تباهيلا تتسوع نيرا إذا زوبا 14 نؤسان زوباتات اللوو لعلي قاش تسمي شامبوكو ومحجر منصورة مولكي مغولو لوغو عنسبا هايكوتا غوني فورتو دق بارنتون أغردتنين نؤس زبا بارنتو حنتي كابزن نؤسان زوباتاتيا بمسرد سبساب كتشحن 10 كباب 24 من محدارات اللووا ازياتهم كتماتاتن قطراتن كوينوم بمسرد سبساب كتشحن 25 لعلى 98 شح نباري نيرون بزحات بهرات دما أبوش تحاقفا تركب كم كناما نارا تجرنيان دما قل خاباتهم يوم رأس ختما دما اتا نايز زوبا رأس ختما زخونت بارونتيا إذا كتما ما أكل من محدار نؤس زبا بارونتيا سلسته من محداراوي كفلتات دما اللوا زوبا فتحي زوبا سلام زوبا بيارات باهيلن دما يصوعا أب كبابي اتا ختما زلوا بوتاتات كم بعل تاودا ألغادا ديدا أوغانا كونا داغيلو مغولو كوفو كورونكو أرادا تارك كينان لمساسان دما أبزا ختما يتقاللا زبزحو نبارونا إذا ختما كنامان نارانيوم كريستيان أرثوذكس كاثوليك مسلمين كوم اون يتاوين امنتات كنامان ناران دما يزوترو إذا ختما حنتي كابتن بقلتو في زعابيا زلوا ختماتاتيا مغنياتو أبزوليا بزوحات من شحر الشاز خونو خبابيتات سلزلو واي أمامتا نؤس زبا بارنتو خبس مرا خبابي 540 كيلومتر رهقا تركب لك أخم كلو ناي معرباوي متاحت بوتاتات أب سطح قولاقول تدكونا دما تركب انتو خونه بزحات بوتاتات نايزن نؤس زبا مس برختي خبساتات إرتراز تتحاحزو يوم بارنتون كبابيان بتزامادي برخب زبل بوتا يركبا زبزح خبابيتات الزبوتا دما خابل صفح بحري كاب 500 كساب 1600 متر بالراخ اللو إذن الزوبا ما أخلا يكونتات أير اللو اتزز حالة 15 ديجري سنتيغريد كون كله اتزموقد ما كساب 4 ديجري سنتيغريد يبتصح زناب زهر ملو جزيه كاب سنة كساب مسكرنميو بجا كازي كاب كبساتات إرتراز وحزو ما يتون بو يحلفيهم زوم وحيز اتخبابي تحت مريت ماين سبح مريت غهلو يقبرو أبز خبابي زلو أقرابات كانت أبجعان كالأوتن تمئماي كتصورو زخو اليوم بفلاي أبزوريا رباطات دما بتعقي يركبو اتهم زيادة أبز زوبازي زفريو أخال دما ماشلان زيتي زهبو أخال اليوم بانانان أحملتن ون ببزحي يركبو أزيز أبو كرامتي أبزهلولو جزي دما بزح أتت يركب بزمغني دما أيو زوبا قفو إرتران لا تبهل زتوع أبكل تشحن 23 بقمقام كبابي حموش تخونتال كاب هكتار أتيوم نيروم بتمساسالي إذا خبابي بإنسسا زقدامن إنسسا زبيتن هبتامنيو حرماز تلبيدو ليبارد سجن أخباي حراقتن مفلسن دما قلخب أتوميوم انسسا زبيت دما كبتي أجمال أباقي عطالن دما ببزحي يركبا بتخكل أبنؤس زبا بارنتو خندي تريد كمزلوا زفلت يلن أبكل تشحن 21 كبابي 1 مليون زخونا تريد أب زوبا قاش تختيبا نيرن قدم مجزأتن أب جزية مجزأتن اتهم قداموت نبارو نايزبوتها نيلاويان يوم نيروم ازوم هزبي بحر الشاز محادورو خوينوم بدك أنستيو زعبلل محبراوي هيوت كمز نباروم زحبرو ألو كاب أبيسينيا سودانن بزمصو دما قصالي يوررون نغيلانت يوصلون نيروم أبرأسزي مسكليمات أساسيرو بزخصتو حمامات بخم بعل عسو اندات دقعو ولا قصرو من توحد كاب زبن بزبن كسغاغرو كيلوم يوم صحفات قالي خمز حبرو بارنتو أقدما بيارا تباهيلات صوع نيرا بيارا مالت صعدا ماي مالتيو بقانقنا راخ ترغم كله دما بارنكو يبحال نزقال تزاربت تغرنيا بلكع سلا زيد مصو نبرنتو زبل قال كم زرعم يرد
ኣብ 1909 ንመጀመርያ ግዜ ወተሃደራት ጣልያን ኣብዚ ከባቢ ረጊፆም ኣብ ኣወጋናት በሃል ገጠር ድማ ሰፈሩ። እዛ ገጠር ካብ ባረንቱ 10 ኪሎ ሜትር ኣቢላ ርሒቓ ትርከብ። እቶም ደቀባት ኩናማ ክላዌ እዞም ጸዓዱ ወተሃደራት ደስ ኣይበሎምን። ካብ ዓዶም ክርሕቕሎም ድማ ተጣበቡ። ናብቲ ዝሑል ኩነታት ኣየርን ማይን ዘለዎ ባረንቱ ድማ መሪሖም ወሰድዎም። እቶም ወተሃደራት ንክሊማ ባረንቱ ፈተውዎ። ንስትራቴጂካዊ ኣቀማምጣ ድማ ካብ ኩሉ ኣድነቕዎ። ቀዋሚ ማዓስከሮም ድማ ገበርዋ። ብጀካዚ እቲ ጽቡቕ ኩነታት ኣየር ናይዚ ቦታ እነቶም ሰበኽ ሳግም ዝነበሩ ናራን ቢንዓምርን ድማ ሰሓቦም። ኣብዚ ቦታ ድማ ቀዋሚ ስፍራ ሓዙ። እታ ከተማ ድማ እናዓበየት ከለት ኩሎም ድማ በብቋንቋኦም ፀውዕዋ። ኩናማ ቢያራ በልዋ፣ ናራ ባረንኩ በልዋ፣ ቢንዓምር ድማ ማይዛዳ በልዋ። ካብ ኢትዮጵያ ዝመፀ ጥሪት ኣብቲ ከባቢ ዝፈሪ ኣትክልትን ጡጥን ኣብኡ ተኣኪቡ ንሰደድ ይለኣኽ ነይሩ። ኣብ 1907 ካብ ባረንቱ ናብ ኣቆርደት ጽርግያ ተሰሪሑ። ኣብ 1941 ጣልያን ብእንግሊዝ ምስ ተሳዕረት እዛ ከተማ ከም ኩለን ከተማታት ኤርትራ ብቁጠባን ካልእ ንጥፈታትን እንዳዝሓለት ከለት። ክሳብ 1960ታትን 70ታትን ድማ እዞም ሰለስተ ብሄራት ኣብቲ ከባቢ ዓብለልቲ ነይሮም። ኣብ ዕዳጋን ካልእ ማሕበራዊ ኣጋጣሚታትን ድማ ቋንቋኦም መረዳድኢ ነይሩ። እቲ ላዕለዋይ ሓላፊ ቀቢላ ናራ ናብዛ ከተማ ጋዓዘ፣ ጸኒሑ ድማ ናብ መጎሎ ቀየረ። ዶክተር ኣሌክሳንደር ናቲ ኣብቲ ተዘክሮታት ኩናማ ኣብ ግዜ መግዛእቲ ትብል ጽሑፉ ቅድሚ መግዛእቲ ጣልያን እዚ ከባቢ ብዙሕ ዕግርግርን ዘይምርግጋእን ነይርዎ። ድሓር ግን ምስ ምምጻእ ጣልያን ንታሪኽን ብሄርን ኣብ ግምት ብምእታው ዶባትን ምምሕዳራዊ ደረት ክህልወሉ ገይሩ። ሰላም ድማ ነገሰ። ስለዚ ኩናማ ኣብ ሓደ ከባቢ ሓድነቱ ብምዕቃብ ባህሉን ልምዱን ዓቂቡ ንክኸይድ ሓጊዙ ይብል። ባረንቱ ናብ ሱዳን ዝቐረበት እያ። ስለዚ ኣብ ግዜ ቃልሲ ብሱዳን ናብ ኤርትራ ዝኣቱ ዕጥቅን ስንቅን ምስላጥ ኣዝያ ኣገዳሲት ኮይና፣ ንምቁፅፃራ ድማ ብዙሕ ግዜ ሓያል ኩናት ተኻይዱ። ኣብ ሓምለ 1985 ድሕሪ ናይ 36 ሰዓታት ኩናት ንከተማ ባረንቱ ተቆፃፀሮማ። ዓበይቲ ኤምዳዳት ብምቁፅፃሮም ድማ እቲ ሰራዊት ዓብዪ ሞራል ረኺቡ። ብተመሳሳሊ ኣብ ግዜ ኩናት ኢትዮ ኤርትራ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ከባቢ ምቁፅፃር ቀዳማይ ስትራቴጂኡ ገይሩ ነይሩ። ኣብ ግንቦት 2000 ድማ ሰራዊት ኢትዮጵያ ደፊኡ ኣትዩ። ብዙሕ ህዝቢ ተመዛቢሉ ትሕተ ቅርፂ እውን ዓንዩ። ድሕሪ እቲ ኩናት ብዙሓት ኣብ ስደት ዝነበሩ ኤርትራውያን ካብ ሱዳን ናብዛ ከተማ ተመልሱ። ኣዝያ ድማ ሰፍሐትን ህዝባ በዝሐን። እዛ ሃብታምን ውቅብትን ንኡስ ዞባ ኣብ ግዜ ሻዕብያ ናብ ገሃነብ እያ ተቐይራ። ብርግጽ ንኹሉ ህዝቢ ኤርትራ ኣልሚሙ እዩ ክቆፅዖ ዝፍትን። ግን ካብኡ ናብኡ ብሄረሰብ ኩናማ ሓድነትን ጥርናፈን ስለ ዘለዎ ብሓባር ኮይኖም ይቃለስዎ ኣለዉ። እቲ ኣብ ልዕሊ እዚ ብሄር ዝወስዶ በደል ድማ ካብ ኩሉ ዝበኣሰ ኣኽሪርዎ። ኣብ ዝኸድዎ ቦታ ተኸቲሉ ድማ ከጥፍኦም ይፍትን። ኣብ 2023 ኣብ ኩናት ትግራይ ማዓስከራት ሸመልባ በቲኑ ጨዊኑ 28 ድማ ረሺኑ። ኣብ 2007 ድማ ልዕሊ 26 ብኬሚካል ኣብ ከባቢ ማይ ድማ ቀዘፎም። ብዝኾነ እዚ ከም ኣብነት እምበር ምቕታል፣ ምጭዋይ፣ ምምዝባል፣ ምዕናው ንብረት፣ ምዝራፍ፣ ጥሪት፣ ፆታዊ ዓመፅ ልሙድ ተግባራት እቲ ስርዓት እዩ። ቤት ማእሰርቲ እቲ ኣብ ባረንቱ ዘሎ ቤት ማእሰርቲ ሓፈሻዊ ቤት ማእሰርቲ ተባሂሉ ይጽዋዕ። ኣካል ናይቲ ኣብ መላእ ሃገር ዘሎ ቤት ማእሰርትታት ድማ እዩ። ኮንቴይነራት ትሕቲ መሬትን ድማ ገለ ካብተን መዳጎኒታቶም እዩ። ጻዕቕ እሱራት ዋሕዲ መግቢ ሕክምናዊ ኣገልግሎት ዘይምሃብ ምስቓይን ድማ ገለ ካብ መለለይኦም እዩ። እዚ ንኡስ ዞባ ድማ ኣብ ታሪኹ እቲ ዝኸፍአ ህይወት ይሕልፍ ኣሎ። ሓዊኹም ኤቡ ኣዲስ ኣበባ ቀንዴል ቀንዴል